اما، او منهنجي مٺڙي اما، اسان اوسين تائين تنهنجي پيرن ۾ ڪريل هونداسين، جيسين تائين اسان گنهگارن کي معافي نه ملندي. اهڙي دل سان دعا ڪر مٺڙي اما، او حرڪتون ڇڏي مان سڌري وڃان، اهڙي دل سان دعا ڪر. اٿو هاڻي، مون توهان کي دل سان معاف ڪيو، هاڻي ٻيهر اهڙيون حرڪتون نه ڪجو. اما، اسان اوسين تائين تنهنجي پيرن ۾ پيا هونداسين، جيستائين تون پنجاهه پنجاهه جو نوٽ ڏيئي اسان کي بخش نه ڪندينء. اما، اوسين تائين اسان تنهنجا پير ائين چٽينداسين، ائين چٽينداسين، جيئن نڀاڳا ٻار پٽي ڏي سبق مليل کي ڪونه چٽيندا آهن. اٿو منهنجا ٻچڙائو، توهان کي هن جيجل مان معاف ڪيو. هاڻ وڃو هوڏانهن ٿانو ميرا پيا آهن، وڃي ڌوئو. امان، ڀلا اهو ٻڌاء، توکي صفا پڪ هئي ڇا جو ٿانو نه ڌوتئي، اسان جي آسري رکيو ويٺي هئينء؟ هاڻي آيا آهيو ٻئي ته ڪم ۾ هٿ ته ونڊايو نه. ٻوهارا توهان ٻنهين کي ڪونه ٿي هڻان، هاڻي اهو ٻوهارا به توهان کي ڏيڻا پوندا. امان، پهرين اسان کي سئو سئو جو نوٽ ڏي، پر گهر جو سڄو ڪم اسان پاڻ ڪنداسين. هين، معافي ملڻ کان پهرين علڻ مون کان 50 رپيا ٿي گهريو، هاڻ وري معافي ملڻ کان پوء هن پيٽرول وانگر توهان اگهه ئي وڌائي ڇڏيا آهن. امان، اسان گاڏين وارن جي اوبر کاڌي آ، جڏهن پيٽرول وڌندو آ نه ته هڪدم ڀاڙا وڌائي ڇڏيندا آهن ۽ جڏهن لهندو آ نه ته خبر ئي جوانن کي ڪونه هوندي آ ته ڪو پيٽرول لٿو آ، ڪرايو گهٽ ڪيون. ۽ سٺو ٿيو جو مون کي ڳالهه ياد اچي وئي جيڪا توهان مون سان ڪئي. اوهان ڪهڙي ڳالهه ياد اچي وئي؟ اهو ئي بانو ريسياڻيء چيو ته اچجئين منهنجا ڪپڙا ڌوئجئين ته 500 خرچي ڏينديسئين. اتي رکيس نه امان، تون بس ائين محنت ڪندي رهه، هاڻي اسان اچي ويا آهيون. هاڻي هي وٺو خرچي، وڃي خرچ ڪيو. هي 50 رپيا تنهنجو، هي 50 رپيا تنهنجو. اهڙي دل سان دعا ڪر مٺڙي اما، او حرڪتون ڇڏي مان سڌري وڃان، اهڙي دل سان دعا.